بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ انعمت علیہم غیر المغضوب علیہم۔ بحق محمد و آل محمد، بحق جدۃ بانی مجلس دے مرحومین، سامعین دے مرحومین، جمیع خاندان، علماء کرام، شعراء اہل بیت، بحق محمد و آل محمد، میرا مالک مجلس ہذا منظور تے مقبول فرما۔ جو جو مومن مومنات ٹرائن، انہاں دا ٹرایا، بانی مجلس فرید عباس دا اے فرش ماتم وچھایا، ساری نوکری امام زمانہ دے دربار منظور تے مقبول ہو۔ بحق محمد و آل محمد، میرا مالک شہیداں دے درجات بلند فرما۔ پنجتن پاک دے سائے تلے فرما۔ صدقہ محمد و آل محمد دا میرا مالک، جو جو مومن بے اولاد انہاں نوں صاحب اولاد فرما، بیماراں نوں شفاء کاملہ عطا فرما۔ میرا مالک جتھاں جتھاں حبدار اہل بیت وسدن، ہمیشہ آباد تے شاد فرما۔ میرا مالک، میرا خالق، ساری دعا منظور تے مقبول فرما۔ امام زمانہ دا ظہور فرما، ظلمت کوں دور فرما، دنیا نوں پر نور فرما۔ اللہم صل علی۔ نعرہ تکبیر۔ خالق دا نام بلند ہے، بآواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ول نعرہ حیدری، بآواز بلند صلوات۔ اللہم صل۔ بس سئیں، مختصر ٹائم۔ صلوات پڑھو آقا دی ذات تے۔ اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات بآواز بلند۔ رباعی پیش خدمت۔ تیکوں پتہ نہیں اپݨے شعور دا، علی دے بارے سچیندا ودیں۔ تیکوں تاں پتہ نہیں اپݨے شعور دا، علی دے بارے سچیندا ودیں۔ انہاں دا شان خالق ودھایا، توں ڄاݨ ٻجھ کے گھٹائیندا ودیں۔ انہاں دا شان خالق ودھایا، توں ڄاݨ ٻجھ کے گھٹائیندا ودیں۔ تاریخ جنہاں کوں چور آکھے، توں انہاں اتے پردے پیندا ودیں۔ او کتے وی اڄ کل دے چور ڳول گھندن، توں سیداں دے چور لکیندا ودیں۔ بسم اللہ۔ واہ واہ۔ علی دا نام سݨ کے، مومن علی دا نام سݨ کے پھلاں دے وانگ پھل ویندن۔ جیڑھے دشمن علی ہوون، اوہے بے پیر رل ویندن۔ ازل توں، ازل توں گھن کے اڄ توڑی یاسر، ہک حقیقت ہے، حلالی لوݨ نہیں بھلدے، حرامی کھیر۔ مومن علی دا نام سݨ کے پھلاں دے وانگ پھل ویندن۔ جیڑھے دشمن علی ہوون، اوہے بے پیر رل ویندن۔ ازل توں گھن کے اڄ توڑی یاسر، ہک حقیقت ہے، حلالی لوݨ نہیں بھلدے، حرامی کھیر۔ نعرہ علی دے نام دا۔ بس سئیں۔ مختصر ٹائم، قصیدہ پیش خدمت۔ صلوات پڑھو آقا دی ذات تے۔ نعرہ علی دے نام دا۔ پھر وی صلوات پڑھو آقا دی ذات تے۔ شان حسین دا قصیدہ۔ گلاب گلشن دی زین بݨدا ہے۔ گلاب گلشن دی زین بݨدا ہے، درود راحت تے چین بݨدا ہے۔ نبی دی سیرت، علی دی صورت۔ نبی دی سیرت، علی دی صورت، جے مکس تھیوے حسین بݨدے۔ دارین کا سلطان حسین ابن علی ہے۔ منہ بولتا قرآن حسین ابن علی ہے۔ مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، لیکن کلمے کی پہچان حسین ابن۔ اللہ وکھرا بݨایا رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے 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 رتبہ۔ توجہ۔ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا۔ فاسد تیرے خیال ہیں اے دشمن حسین، فاسد تیرے خیال ہیں اے دشمن حسین، میرا ستارہ نیک ہے، خصلت بھی نیک ہے۔ تیرے یزید جیسے ہزاروں تھے مٹ گئے، تیرے یزید جیسے ہزاروں تھے مٹ گئے، میرا حسین اب بھی زمانے میں ایک ہے۔ اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا۔ توجہ۔ بݨایا ہے۔ آہدا پیاں حسین جیسا نواب کوئی نہیں، اوندے محب تے عذاب کوئی نہیں۔ ہاں۔ حسین جیندا عظیم پتر ہے، اوندے ماں پیو دا جواب کوئی نہیں۔ اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا۔ آہدا پیاں اے ڳالھ صیغہ راز وچ ہے، تے لطف کتنا نیاز وچ ہے۔ حسین سجدے چوں سر نی چایا، حسین اڄ وی نماز وچ ہے۔ اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے۔ توجہ۔ حسین دا۔ ثانی ملدا نہ کوئی زہرا دے چین دا، ثانی ملدا نہ کوئی زہرا دے چین دا۔ اللہ وکھرا بݨایا ہے۔ نعرہ علی دے نام دا۔ بڑا شان ہے میرے پاک حسین بادشاہ دا، بڑا شان ہے۔ میں عرض پیا کرینداں، اے لڄپال کریم تے سوہݨا، سوہݨیاں دا سلطان ہے۔ اے لڄپال کریم تے سوہݨا، سوہݨیاں دا سلطان ہے۔ اے لڄپال، توجہ، کریم تے سوہݨا، سوہݨیاں دا سلطان ہے۔ 3 شعبان کوں ایویں آیا، 3 شعبان کوں ایویں آیا، جیویں آئے قرآن، اللہ وکھرا بݨایا۔ سبحان اللہ۔ مولا وسدا رکھے۔ میں عرض پیا کرینداں، جے کر ہے قرآن محمد، اے اوندی تفسیر ہے۔ پاک حسین بادشاہ۔ قرآن محمد، اے اوندی تفسیر ہے۔ جے کر ہے قرآن محمد، اے اوندی تفسیر ہے۔ رب رحمان ہے۔ تخلیق کردگار کو دیکھا ہے بار بار، شبیر انتہا ہے خدا کے کمال کی۔ ہے جب تک خدا کا ملک، ہے جب تک خدا کا ملک، رہے گی حسینیت، کتنی دراز عمر ہے زہرا کے لال کی۔ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا۔ ہک فرمائشی رباعی، حق دی حق والی ڳالھ سݨ کے، بسم اللہ، حق دی حق والی ڳالھ سݨ کے توں جلدی ناراض تھیندا کیوں ہیں؟ حق دی حق والی ڳالھ سݨ کے توں جلدی ناراض تھیندا کیوں ہیں؟ توجہ ہے؟ حق دی حق والی ڳالھ سݨ کے توں جلدی ناراض تھیندا کیوں ہیں؟ او میݙے مولا دی دشمنی وچ توں اللہ ڄاݨے جیندا کیوں؟ میݙے مولا دی دشمنی وچ توں اللہ ڄاݨے جیندا کیوں ہیں؟ او علی دے شیعہ نے پیر ماریا ہے، علی دے شیعہ نے پیر ماریا ہے، آب زمزم دا چشمہ وہہ پئے۔ علی دے شیعہ نے پیر ماریا ہے، آب زمزم دا چشمہ وہہ پئے۔ توں شیعہ دی ہر شے حرام آہدیں، ول آب زمزم توں پیندا کیوں؟ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا۔ ول بولو۔ صلوات پڑھو آقا دی ذات تے۔ حق دی حق والی ڳالھ سݨ کے توں جلدی ناراض تھیندا کیوں ہیں؟ او میݙے مولا دی دشمنی وچ توں اللہ ڄاݨے جیندا کیوں ہیں؟ علی دے شیعہ نے پیر مارے۔ جناب اسماعیل، جناب ابراہیم، قرآن دی آیت ہے، شیعہ ابراہیم۔ علی دے شیعہ نے پیر مارے، یاد ہے نا؟ اوئے، شیعاں دے نال کشا نہ کھادی کرو۔ علی دے شیعہ نے پیر مارے، آب زمزم دا چشمہ وہہ پئے۔ او شیعاں دی ہر شے حرام آہدیں، ول آب زمزم توں پیندا کیوں؟ اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا۔ اے 14 پاک، 14 معصومین، اے اللہ دی طرفوں نازل ہوندن، ظہور فرمیندن، ظہور فرمیندن۔ اچھا، جے کر ہے قرآن محمد، اے اوندی تفسیر ہے۔ جے کر ہے قرآن محمد، اے اوندی تفسیر ہے۔ جے کر ہے قرآن محمد، اے اوندی تفسیر ہے۔ جے تائیں رب رحمان ہے باقی، جے تائیں رب رحمان ہے باقی، او تائیں شبیر۔ اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا۔ نعرہ علی دے نام دا۔ میں عرض پیا کریاں، 3 شعبان کوں نازل ہویا دین اسلام دا کڄ۔ 3 شعبان کوں نازل ہویا دین اسلام دا کڄ۔ 3 شعبان نازل، توجہ، ہویا دین اسلام دا کڄ۔ 3 شعبان کوں نازل ہویا دین اسلام دا کڄ۔ ایندے جشن اچ آ کے تھیندا ہے، ایندے جشن اچ آ کے تھیندا ہر مومن دا حج۔ اللہ وکھرا۔ بسم اللہ۔ مولا وسدا رکھ۔ بسم اللہ۔ بس مکدی ڳل مکاوݨ چاہندا، ہݨ نہیں بحث مزید۔ مکدی ڳل مکاوݨ چاہندا، ہݨ نہیں بحث مزید۔ مکدی، توجہ، ڳل مکاوݨ چاہنا، ہݨ نہیں بحث مزید۔ ایندا دشمن ایندا، منکر ایندا۔ دشمن ایندا، منکر۔ ہوندا صرف یزید، اللہ وکھرا بݨایا ہے رتبہ حسین دا، اللہ وکھرا بݨایا۔ او لتھے طوق سجاد دی، او گردن توں پورے ہک سال دے بعد، مر مر کے شام دے قید خانے توں تھئے پیو تے پتر آزاد۔ او میں صدقے، بسم اللہ، بسم اللہ۔ لتھے طوق سجاد دی، او گردن توں پورے ہک سال دے بعد، مر مر کے شام دے قید خانے توں تھئے پیو تے پتر آزاد۔ بسم اللہ۔ او پئی دید سجاد دی پھپھیاں، آئی بھیݨ سکینہ یاد۔ اڄ ہووے ہا جیڑھی ڳݨدی آہی میݙے زخماں دی دے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اڄ ہووے ہا جیڑھی ڳݨدی آہی میݙے زخماں دی تعداد۔ بسم اللہ۔ بسم اللہ۔ لتھے طوق سجاد دی گردن توں، او میں صدقے ونڄاں، پورے ہک سال دے بعد، مر مر کے شام دے قید خانے توں تھئے پیو تے پتر آزاد۔ بسم اللہ، بسم اللہ۔ پئی دید سجاد دی پھپھیاں تے، او آئی بھیݨ سکینہ یاد۔ بسم اللہ۔ اڄ ہووے ہا جیڑھی ڳݨدی آہی میݙے زخماں یزید ملعون دا آواز آندا، سیدہ، او تیݙیاں قیداں رہا ہن۔ اے رت رووݨ بند چا کر، وطن تے ول ونڄ۔ جیڑھے ملعون نے ڳل کیتی ہے، میرے آقا سجاد دی زیادہ رت ودھی۔ میرے آقا نے فرمایا، او ظالما، نہیں رت رکدی میݙیاں اکھیاں توں۔ کر ظالم شرم حیا، اے کیا تھی پوندا میݙی بھیݨ دے جیندیں چا کریا کر دریا۔ بسم اللہ۔ میݙے وطن دی سک تھی ختم ڳئی، توں بے شک قید ودھا۔ میݙی بھیݨ معصومہ پچھدی مر ڳئی، کݙاں ویسوں وطن۔ او میں صدقے ونڄاں۔ بسم اللہ۔ ٻیا میرے آقا دا آواز آندا ہے۔ او سنگ دل کتنا ظالم ہے، تے رت میکوں روا چھوڑیا۔ او سنگ دل کتنا ظالم ہے، تے رت روا چھوڑا۔ میں ونڄ وطناں تے کیا کرنا، تے گھر میݙا۔ میرے آقا دا آواز آندے، ظالما، میں کوئی وسݨ دے قابل رہ ڳئی؟ جیڑھی گھر وچ ہے شرم آندی تے سامݨے پیو دے نہیں۔ تے مجمع عام وچ ظالم اوکوں پیدل ٹرا چھوڑا۔